وش اتکے بریک ءَ رند، انچو کہ مئے گوار نبیلہ ءَ جست کو کہ تو کڑائی ءِ پدا ریسیپی ءَ بگو، نبیلہ من ترا ریسیپی ءَ گوشاں، الما پروگرام ءَ۔ انیلا، نبیلہ، نبیلہ اصل میں منی ادا جو منی گوں مدد کا، منی کمک کا، آئی نامی انیلا۔ انیلا پروگرام مراگش جو استے وپا ریپیٹ بچا پرچا کہ بلائے ریسیپی من چون پدا بگشانے، لیکن من وتی گلیں چاروکاں گوشگ لوٹگایاں کہ لاسٹ ہما وہدا کہ بالکل ہشک بان تیار بان تو گڑا مارا اے مسالہ، سبزی مسالہ، اے لاسٹ ءَ مارا مان کنگی آں۔ اور پدا تیار بی مئے وائٹ کڑائی۔ کسٹرڈ مئے بالکل ریڈی آں۔ ما پدا سلام ءِ نیمگا رویں۔ جی واجہ تو کنٹینیو بکن جو گوشگ ءَ۔ واجہ جست کو کہ مرچی سرحال ءِ بابت ءَ کہ واجہ عتیق النار واجہ نام چون کپتگ؟ جی بالکل، اے روایت است ایں۔ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، راوی ہم بی بی عائشہ وت ایں، گوشی کہ حضرت صدیق رضی اللہ تعالی عنہ منی لوگا آتک۔ منی لوگا آتک، دروازگے جت، من دروازگ پچ کو، گڑا اللہ نبی جست کو کئے؟ من گو کہ منی پت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ایں۔ تو روایتوں کا الفاظ ہستاں کہ اللہ نبی فرمان، عتیق من النار، بگو کیت منی کرا۔ اللہ اکبر۔ یعنی شہ جہنم آچا خلاص بوکیں شخص۔ اللہ اکبر۔ ادا واجہ مئے گما کالرے ہمراہ داری کنگے۔ بالکل۔ طارق کراچی انچی گپے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہیلو۔ وعلیکم السلام۔ جی واجہ، چونے تو؟ کیسے ہیں، ٹھیک ہیں آپ؟ میں الحمدللہ، آپ کیسے ہیں؟ میں ٹھیک ہوں۔ اور کیسے ہیں، روزے کیسے جا رہے ہیں آپ کے؟ اللہ کا شکر ہے، سب کیا ہے۔ پروگرام دیکھ رہے ہیں، کچھ کہنا چاہیں گے؟ جی، کہنا چاہوں گا تو میں نے آپ کو ایسا لگ رہا ہے اے پلس میں آپ نے کوئی ڈرامہ وغیرہ کیا ہے؟ کون سے؟ اے پلس میں آپ نے کوئی جی، جی، بالکل۔ جی، جی، بالکل۔ اچھا، ٹھیک ہے جی، میں نے پہچان لیا آپ کو۔ Thank you. اچھا، تو آپ آج کل ڈراموں میں نظر نہیں آ رہی۔ بس آ رہی ہوں نا نظر، دیکھ لیں۔ اچھا، ٹھیک۔ دعا کیجیے گا میرے لیے۔ Thank you sir, thank you so much. Okay جی، جی واجہ۔ جی بالکل، تو بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا کو منی پت حضرت ابوبکر صدیق ایں۔ تو اللہ نبی فرمائے کہ عتیق من النار، بگو کیت منی کرا۔ اور عتیق، من شمارا چو پیسر ترا گو کنا کہ حضرت صدیق لقب ایں، یکی عتیق، یکی صدیق۔ عتیق ہمیش ایں کہ شہ جہنم آچا اللہ تعالی حضرت ابوبکر صدیق براءت اعلان کتا کہ حضرت صدیق جہنم آچ آرا نہ سوچی۔ اور بالکل حضرت صدیق اے چیز لائق ایں، پرچہ کہ اللہ نبی وت فرمائے، گوشتے کہ اے دنیا توکا ہر کسی ءَ منی گوما نیکی کتا، آئی احسان بدلہ ما ہمے دنیا آرا داتا۔ سبحان اللہ۔ اگر حضرت عمر کتا، اگر حضرت عثمان کتا، اگر حضرت علی کتا، ہر کسی ءَ کہ چہ منی دوست و سنگت و رفیق و صحابیاں کسی ءَ بھی منی گوما احسان کتا اے دنیا توکا، آئی احسان بدلہ من داتا۔ بلے یکیں شخص ایں کہ آئی احسان بدلہ من دات نہ کناں، آ حضرت صدیق رضی اللہ تعالی عنہ ایں۔ اور ما ہمیشہ دعا کناں اللہ کرا چے کہ آئی بدلہ منی اللہ وت بدنت چمودا چے۔ سبحان اللہ۔ تو یک مزن شان حضرت صدیق رضی اللہ تعالی عنہ واسطہ۔ جی بالکل، و ادا مئے گما کالر ہم، کالر ہمراہ داری کنگے، مجیب الرحمن مشکیان چی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہیلو۔ وعلیکم السلام جی۔ جی بولیں۔ آواز نہ جائے؟ اچھا، ایک اردو خبر کتا نہیں، من کے کالر اردو۔ کڑائی بنائے تو، چی چی بنائے تو، کمی مارا بھی حال دے۔ تو پرچا لوگا کنور کنے؟ نہ، بلوچی زانی۔ نہ، لوگا کنور کنے تو؟ جی ہاں۔ آہاں، باز شر۔ رمضان چون گوزگی تئی؟ ہاں۔ رمضان چون گوزگی واجہ؟ رمضان باز شر روگا جی۔ رمضان باز شری روگا ایں۔ چیزے گوشگ لوٹے دگہ مراگشا؟ مراگشا ما ہمے تی اشارہ باز بیت پسند آ۔ باز باز منتوار۔ دگہ سوالے ہستے کہ تو مئے واجہ ما کنگ لوٹے؟ سوال نیست۔ باز باز منتوار، مئے واسطہ الما دعا بکن۔ واجہ وہ وتی واسطہ مئے واسطہ دعا کن۔ جی؟ بالکل، بالکل۔ جی، جی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ، باز باز۔ دعائیں توکا یاد بکنے مارا۔ خیر، خدا حافظ۔ اللہ حافظ۔ اللہ میارے۔ جی واجہ۔ جی واجہ، شما انچو کہ واجہ مئے گوما گپ کنگ ات، عتیق النار ءِ، چو واجہ اسٹوری مارا گو کہ چے نمونہ حضرت ابوبکر صدیق ءَ اے ہم لقب عتیق ہم گوشگ بیتا، صدیق و عتیق ہم حضرت ابوبکر صدیق ءِ لقبانی توکا کاینت۔ واجہ، جنگ بدر ءِ نام ءِ تو گونا حضرت ابوبکر نام ءِ، حضرت ابوبکر صدیق ءِ نام باز جڑگا گندگ کئے کہ آئی ءِ ہم خدمات جنگ ءِ توکا بیتگاں۔ جب اے واقعہ تا شما اگر لہتے گپ ایشی سرا کنگ لوٹے۔ جنگ بدر ءِ آ واقعہ و باز لمبا تفصیل ایں، لیکن من خلاصہ مختصراً، چونکہ رفیق حیات بوتا حضرت صدیق رضی اللہ تعالی عنہ، اللہ نبی وقتی کہ اے زندگی توکا ہر جاگہ شتا، رفیق غار، رفیق غزوہ، رفیق بدر، ہر جاگہ اللہ نبی دوست و سنگت جو آئی ہمراہداری کنوک بوتا حضرت صدیق رضی اللہ تعالی عنہ۔ پرچہ کہ یک حساب یا کہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا آ حضرت صدیق جنک ایں، واجہ لوگی ایں۔ یک تعلق ایں، دومی تعلق کہ دین توکا چہ درستاں پیشتر اللہ نبی نبوت قبول کنوک آ حضرت صدیق رضی اللہ تعالی۔ تو مختلف غزواتانی توکا حضرت صدیق رضی اللہ تعالی عنہ بالکل نبی کریم صلی اللہ علیہ وسلم شانہ بشانہ بوتا۔ بالکل شانہ بشانہ۔ یعنی حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم ہر جاگہ کہ اشتوک بوتا، آئی دومی رندا حضرت صدیق رضی اللہ تعالی عنہ اشتوک بوتا۔ ہر جاگہ۔ بعض روایتاں توکا کہتے ہیں کہ حضرت صدیق رضی اللہ تعالی عنہ بازیں جاگہ یا نبی کریم صلی اللہ علیہ وسلم واسطہ وتی جانا را ہم حاضر کرتا، وتی جانا را ہم دیما کرتا۔ سبحان اللہ۔ تو ہمیں واقعاتاں توکا جنگ بدر واقعہ ایں، جنگ بدر توکا نبی کریم صلی اللہ علیہ وسلم واسطہ یعنی ہما چٹائی انتظام کنوک، نبی کریم صلی اللہ علیہ وسلم واسطہ ہما قبہ بنانگ ءِ، اے ترتیب ہم حضرت صدیق رضی اللہ تعالی عنہ ذمہ ات۔ اور دومی حضرت صدیق رضی اللہ تعالی عنہ وقتی کہ مشورہ کنگ بو کہ آیا ہمیں کہ کفار کہ، چونکہ اے معرکہ یک انچیں معرکہ ات کہ تو بگو اسلام ءِ چست بوگ ءِ یک معرکہ ات۔ اولی معرکہ جنگ بدر نا، پرچہ کہ مشرکین وتی سرکشی توکا، وتی گمنڈ توکا، وتی ضد توکا، آ ایشانا ہچ حساب کنگا نیاں۔ کجا 313 اور کجا اودا آیانی تعداد۔ ہاں؟ کجا اے سے ہشتر و پنچ اسپاں اور کجا آیانی کرا آ زہم و آیانی کرا حتی خوراک بنائینوک جدا گون ات آنی کرا، چوشنت محفل سجائینوک آنی کرا ہما چوشاں غلام اور غلامہ، یعنی جداگانہ کنیزہ آنی کرا جداگانہ است۔ ہر چیز چہ آ لیس اتاں، لیکن ادا وقت کہ ادا اتکاں اللہ نبی لشکر دیما اور صحابہ، یہ ہمیں صحابی یکے پچ درتگاں، یکے ہمیں فقیری حالت توکا، لیکن چونکہ ایمان قوی ایں، ایمان قوی ایں، پرچہ کہ جنگ ہمیشہ گوں ایمان لڑگ بی، اور ای قوت و ای جذبہ وقتی کہ ہما وقت پیدا بی انسان توکا کہ ای چیز بی، گڑا ہمیں چیز توکا حضرت صدیق رضی اللہ تعالی عنہ پیش پیش ات، اور ای جنگ توکا ہم حضرت صدیق رضی اللہ تعالی عنہ بازیں مشورہ اللہ نبی را دا۔ بلکہ فدیہ مشورہ کہ فدیہ گرگ بہ بیت اور اے قیدی یلہ کنگ بہ بنتیں، اے حضرت صدیق رضی اللہ تعالی عنہ مشورہ ات۔ حضرت نبی صلی اللہ علیہ وسلم اشرا قبول کو، بازیں جنگی جو قیدی اتاں، فدیہ گرگ بو، آنا یلہ کرتاں۔ لہتینان ہنچو اللہ نبی استحساناً احسان کو آنی سرا آنا یلہ کتاں۔ تو گوشگ مقصد چے؟ لیکن ادا گپ حضرت عمر رضی اللہ تعالی عنہ گپ برزا اتک۔ چیا؟ اللہ تعالی ای فیصلہ آ ڈولا پسند نہ بو کہ قیدی یلہ کنگ بوتا۔ حضرت عمر فیصلہ چی ات کہ ہنچو کہ اشاں، یعنی العین بالعین، عربی توکا گوشنا العین بالعین، یعنی مقصد قصاص سر قصاص۔ ہنچو کہ مئے مردم جنگ بوتگاں، ہنچو اشانا ہم جنگ بہ بی۔ قیدی کنگ مہ باں، بلکہ اے چون کنگ بہ باں، اشانی گردن قلم کنگ بی۔ لیکن چونکہ ادا حضرت صدیق رضی اللہ تعالی عنہ مشورہ سرا اللہ نبی آئی سرا عمل کو اور قیدی توکا ہچ اشکال نہیں۔ قید، ظاہر یک مردمے کہ قید بی جنگ توکا دو فیصلہ ہیں، یا تو فدیہ گرے آرا یلہ کنے، یا دومی ایشے کہ تو آرا قیدی کنے یا آرا جنے، ترا اختیار ہستے۔ اے جنگ اصول ہر جاگہ مرچی دور توکا ہما اصول ہنگا ہستاں، بازیں فوج لشکران توکا۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ مشورہ ہمیشہ کہ اے قیدی یلہ کنگ ببا۔ حضرت صدیق مشورہ ایش ات کہ یلہ کنگ ببا۔ لیکن گپ ادا حضرت عمر رضی اللہ تعالی عنہ برزا ات۔ اللہ تعالی پد قرآن مجید توکا ہما آیت نازل کو، شما قیدی یلہ کتگاں، ٹھیک ہے، لیکن منی دلا ہم لوٹتگ شما اے قیدیانی گردنان بجتینا۔ اللہ اکبر۔ واجہ، ادا ما اے جست کنگ لوٹگایاں، پرچا کہ مراحل، آخری مراحل میں مراگش، ایشانی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ چی مارا چیزے آئی سیرتاں چہ مارا چے سبق حاصل کنگ لوٹی؟ جی بالکل۔ حضرت صدیق رضی اللہ تعالی عنہ ءِ سیرت اور زندگی ءِ لب لبابہ اور خلاصہ یکی صداقت ایں کہ انسان راست بہ بی۔ دومی کہ حضرت صدیق رضی اللہ تعالی عنہ یک خاصیں جو چیا وفاداری۔ وفاداری۔ صداقت و وفاداری۔ صداقت اور وفاداری، اے دو صفت اتاں حضرت صدیق توکا۔ اور اے دوئیں صفتاں اگر ما شما صداقت و لفظ کسانے نا، صاد، دال، الف، قاف، تا، پنچ لفظاں۔ لیکن اگر اشانی معنی اور مفہوم توکا برے، لمبا لمبا کتاب لکھگ بی اور لمبا لمبا تقریر۔ صداقت یک انچی چیزے۔ اگر مرچی دور توکا یک نوجوانے، یک ماتے، یک گہارے، اگر ہمیں صداقت بزوری وتی زندگی توکا بے، من گوشاں کہ ہما کامیابی بالکل آئی زندگی توکا کایاں۔ وفاداری شعار اگر مرچی دور توکا انسان اگر وتی زندگی توکا بیاری، وفاداری بکاں، تو آئی زندگی ہم ہما ڈولا بہار اور روشنا بیتی۔ سبحان اللہ۔ جی مالکا۔ اچھا، مارا گوشگ بیگ کہ مراگش ءِ وہد ہلاس بیت، باز باز منتوار واجہ، تو ادا اتکے۔ ما انچو کہ ہبر ءَ اتیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ زند ءِ بابت ءَ، شما ہم چیزے سرپد بیتے، ما ہم چیزے سرپد بیتے۔ منارا نی بدیتاں اجازت، وتی ہیالاری بکنتاں، وتی کماشانی ہیالاری بکنتاں، جنین آدماں وتی وسی ناکو سجنانی خدمتا بکنتاں، لوگا خوش ببیتاں۔ اللہ میارے من نیمگا۔ جی، جی۔ جی ہو، انچو کہ مئے مراگش ءِ وہد ہلاس بیت اور مرچیگی مئے، منی کلا مئے سرحال باز مزن ات، مئے سرحال باز مزن ات، بلے مئے کرا ایکا وہد نیست ات کہ ما جو استے، ما انچو کہ گو کہ حضرت ابوبکر صدیق ءِ سیرت ءِ سرا اگر ما 2 سال بھی گپ بکنیں، بلے مئے گپ ہلاس نہ باں، پرچا کہ آئی سیرت ہمکا پاکیزگی، ہمکا صداقت اور ہمکا وفاداری ءَ پر ایں کہ ما گپ بجنیں، مئے گپ کٹاں، بلے آئی ءِ سیرت ءِ کہانی ختم نہ باں۔ مئے گونا واجہ ہمراہداری کنگے واجہ عبدالرشید سربائی صاحب، واجہ منتا گریں کہ واجہ وتی قیمتی وقتا چہ مارا وقت دائیں، تا چہ مراگش ءِ وہد ہلاس بیگیں۔ انشاءاللہ۔ نعتے نیمگا سلام، نعتاں چہ انداز کنیں انچو نا۔ نعتے گوشاں، انشاءاللہ نعتے گوشیں، نعتا چہ مارا اجازت بدیتا۔ صلی علی نبینا، صلی علی محمد۔ برواں ما مدینہ یا واپس میایاں زندا، واجہ مدینہ والا، دیدار بہ بی منارا، دیدار بہ بی منارا، ظاہر ظہور زندا، واجہ مدینہ والا، واجہ مدینہ والا، دیدار بہ بی منارا، دیدار بہ بی منارا، ظاہر ظہور زندا، واجہ مدینہ والا۔ محبوب خدائے تو، سردار نبیانی، غموار امت تو، دستگیر یتیمانی۔ محبوب خدائے تو، سردار نبیانی، غموار امت تو، دستگیر یتیمانی۔ خالی نرو درا چے ہر کاس و عام بندہ، واجہ مدینہ والا، دیدار بہ بی